وشکرو لی دا شکر مخی تفسیر بیان شو نگو رز ذکر کی شکرم پاسل کی داخل ہو کام داسل کی آو بل تعبیر دے دا پار دا ذکر ذکر شکرم شامل دے تا پزل بانے شکر کوئے اگر تو ایمینہ محبت پاندامونو شکر کوئے مانے توات کوئے پا جب ہم شکر کوئے مانے یاداشی کوئے دا نعمتونو لیکن دا ذکر سرے بیا جدا والی دارا اوڑا شکر کے مقی مویلو ظاہر وال دمانا دی ظاہر وال دنعمتونو ذکر خو پٹ پٹ ام کے دا نوش کرو کی دا مانا دی خکارا کے تا سوزا اللہ نعمتونو پزان باندے شکر اصل دا مانا پا طریقہ دا توحید و دعوت آئے پا جبا دارنگ باندامونو اعمال پدی طریقہ بانے زمان نعمتونو خکارا کے دے تا شکر ہوئی تاکید پاروی ولا تکفرونی دے ولی روڑو دا سکونوی چی دا وشکرو لیا عمر دے دا عمر پا دا لکسات دا پاری نو یوزل شکرو کا پورا دا نا دا ما نا دا شر بزمانا شکری نکوئے کفر کفران نعمت عدم شکر اشارت دوام تا اشارت دا کلا دی مخی سرے متعلق وا چی کلا خلق مخالفتو نکوئی اعتراضو نہ پتا سمانی کئی ڈیر شور شغب خلقو جو اکڑی چکو رہا قبلہ بدل اکڑا قبلہ بدل اکڑا اور مذہب بدل گا پدا سی شور شغب کیا خود ذکر کوئے بل شکر کوئے اللہ بے دربان احسانی